جن تو انسان کرن پودہ پانی عبادت خاطر اللہ تبارک و تعالیٰ چی یہ کتاب قرآن مجید نازل کرنک سانی ہدایت خاطر یہ بابت بابرکت واجن کتاب ات کتاب پیٹ گورو تدبر کرن اکس انسانس یل انسان گورو تدبر چھ کرن یل شیر ہدایت لبن ات پیٹ کس چھ گورو تدبر کرن ات پیٹ چھ سوئی شخص گورو تدبر کرن یس عقل مند آس یس ہوشیار آس عقل چھ پرت کنس اللہ تبارک تعالیٰ ہن عطا کرمت مگر گورو تدبر چھ اڑی لوک کرن اڑی چھ ہدایت حاصل کرن سوئی شخص کر ہدایت حاصل یس ات قرآن مجید کن احکامن پیٹھ گورو تدبر کر رب کرن بیان کتاب انزلناه الیک مبارک یہ بابرکت کتاب یس اس تہ پیٹھ نازل چھ کرمت لیتدبروا آیاته کہ تہ کرو امہ کن من آیات مبارک پیٹھ غور و تدبر وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ اور عقل مند لوگ ات نش نصیحت کرن حاصل یم عقل مند آسن یمے چھ نصیحت کرن حاصل اللہ تبارک و تعالیٰ ہر کس انسانس یہ غور و تدبر ماد کورمت عطا مگر اڑی لوک نصیحت حاصل کرن رب العالمین سندین من احکامن نش رب کرن بیان یمن لوکن یمن غور و تدبر کرن یمن متعلق فرماون افلا یتدبرون القرآن کیسا یم چھنا ات قرآن موجودس پیٹھ غور و تدبر کرن کہ ام علی قلوب اقفالها یہندن دلن چھا قلوب لوگمت یہندن دلن چھا قلوب یم چھن غور و تدبر کرن ات قرآن موجودس پیٹھ کہی مسلمان غور و تدبر کرن یمن آیات مبارکن پیٹھ یم رب العالمینن بیان کری قرآن مجید سندر اور یو انسان لبی ہدایت دنیا سندر اور آخرت سندر لبی نجات از نار جہنم یل غور و تدبر کرن ات پیٹھ یعنی عمل کری رب کرن بیان وہذا کتاب یہ سا کتاب انزلناه مبارک اس کر بابرکت واجن کتاب نازل ہم کتاب ہی اتباع کرو فتبعوه لہذا کرو ہم کتاب ہی اتباع واتقوا کوشو پنس پروردگارس لعلکم ترحمون آکہ تہ پیٹھ رحم کرن گوت کتاب پیٹھ چھو اجازت دینے غور و تدبر کرن پت امیش اتباع کرن امیش پیروی کرن رب العالمین چھ کھوژن تیلہ کر پروردگار یمن لوکن پیٹھ رحم یادی یہ چھ ہدایت کتاب یہ چھ مضبوط رز یت رز کر بیان محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم و حدیث مبارک سندر فرماون رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم
إن هذا القرآن سبب يقران هسج يقران مجيد شو أك مزبوط راز يشيس الدول راز كاركوه بيد الله يمي رجعون أك طرف شو رب العالمين سنجز نشتي قدرت سنده كاركوه بيد الله أخ طرف شو أمي رجعون رب العالمين سنجز نشتي قدرت سندر وطرفونو بأيديكم بأخ طرف شو توهنين أتن أندر جو فرماول محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم وطرفونو بأيديكم أخ طرف شو رب سنجز نشتي قدرت سندر بأخ طرف شو توهنين أتن أندر فتمسكوا أتكروا سا مزبوطي سان تاف أترايز مزبوطي سان رجون راز جايزي فإنكم لن تحلقوا بيشا قشروا تي هرجز حلاك فإنكم لن تحلقوا هرجز قشرنا حلاك ولن تزلوا بعده ابدا نغشوا ام بعد الزهد قمرا هرگز غشونا ام بعد الزهد قمرا يلات مضبوط انسان تحقير وترب سند راز شي كتاب رب سند راز گو يل انسان مضبوط انسان تحقير غشنا حالات او نغشي شخص قمرا يكرن حديث مبارك صدر بيان محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم تركت فيكم امرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسوله ناستروي تويندر زهوكم زامر تركت فيكم امر لن تزلوا ويكشون هرجس كمرا يلتوي تمن مزبوط انسان تاب كريو سو كتاب الله رب سن كتاب وسنة رسوله بمير سنة محمد عربي صلى الله تعالى عليه وسلم سنة مباركة يل يمن دون چيزن مسلمان تاب كري يغشن قمرا يغشن حالا امس بين كل قسم پریشانی پتے أمش بطي حفاظة كرن دول ذات ذل جلال حضرت الله جل وعلا مگر الحالات چوشن اس فان الحالات وچن اس چن حقن قرآن مجید جن احکام پر عمل کرت چه اس چن حقن قرآن مجید جن احکام پر عمل کرت جاز دل کوب چو مسلمان اس دار چو مسلمان اس مگر سانی خطوس یوی وات سانی خطوس یوی ہدایت کتاب یوی مضبوط راز اس گسان ذات ہلاک نہ گساو اس گمراہ نہ کہ کان شخص اس مسلمان اس گمراہ کرت یل اس کتاب تھاپ کر ہے رب سن راج تھاپ کر ہے یل اس نافرمان بنے رب العالمین سن یل اس نافرمان بنے محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم اسپٹ کے مشکلات ایسے مشکلات اندر ہیں اور اسپٹ کوئی تم کی مصیبت یم نہ شکل چھن کے ہر کن تر کچھ مسلمان اس مصیبت ہے مصیبت پریشانی اور یہ چھ ہر تر کو من کے کھوسن ہوئی بچے شی ہوئی دل مسلمانو ایکس قانون اس رب سے چھٹی يل مسلمانو پالے ترو يم رب سن قانون يل مسلمانو يم نہ احکام چھٹی کر پانی جا ونج مسلمان حکر واپس چھتی يم احکام پر کہیا يل نا فرمان بنو کو يمن پٹھ کئی مصیبت نازل نہ کر پت می جمع عرض کہ يل مسلمان گناہ چھ کرن اور امس مو گناہ کرن صورت کم کم مصیبت چھ
کمن کمن مشکلاتن اندر چھ مسلمان مے کر عرض توئی یم سات آدم علیہ الصلوۃ والسلام پروردگارن جنت اندر کو اور پتونس وکلا منها رغدن حیث شئتما کھیو تو مے بو یتو یشت تہ کھیو جنت اندر ولا تقربا ہاذی شجر مگر یتن یت پولیس نزدیک منع آو کرن مگر شیطانن رو وسوس دلس اندر اور شیطانن رو وسوس دلس اندر یہ گو ات پولیس نزدیک اور نافرمانی کر آدم علیہ الصلوۃ والسلام ات جنت اندر رب العالمین سن اسا آدم رب ہو نافرمانی شکرن آدم علیہ الصلوۃ والسلام پنس رب سن یل نافرمانی کرن گنڈک چیز کر مے پتمی جمعہ عرض گنڈک چیز کس آو چھن آدم علیہ الصلوۃ والسلام سے سو گو یوئی یہ لباس آو گنڈک نبر کر لباس آو گنڈک نبر کرنا ننگے آو ترانا آدم علیہ الصلوۃ والسلام گو بھائی بو جو سورہ آراف پسند یہ چھو حال اس کے مسلمانن ہون یہ ازک مسلمان کی یہ نافرمانی کر اور ونکلک نوجوان کی چیتے کتے نتنن مگر مسلمان چن فکر تر ازک نوجوان چن نتنن یہ وشو شریعت مردس کتا چو ساتر مردسن ساتر چو تانی پر برابر پوچھن تاب کوٹھے چیون مردسن ساتر مجرا تانی پیٹ پوچھن تاب یہ ازک نوجوان پیٹ چھ لاگن ونی پیٹ چس چس کٹو ہور کن کٹو بو چھ ہور آسن چس کن وچ کٹو بون پیٹ چٹ چھن پچھا لاگ چن چھ یو چھن کرن برداشت مگر دوج لاگو لاگ چھ برداشت کرن تال لاگو ہمیشا اس چاس نانگے ہمیشا اس نان پیٹ مل روک نہیں چھ نانگے انسا مگر یہ نافرمان بنیو پنس پروردگار سنت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم وچھو سو یو پچھن تارا وچھو امس نو جوان سن پچھن تارا یلی پاتر چھ بیاو کمی چھ سوٹ پین چھ آسن گون پچھن نول دا چھ آسن امس انسان اس امس نو جوان اس امی یہ کچھ انسان پردس یہ ننگ کر رب العالمین امی یہودین ہن نصاران سن من تشبہ بقوم فهو منهم یم کنی قوم اسوت مشابہت کر تو چھ تیم ویا وی پیو بیا کا تاون نو جوانن یل ہا کمی چ لاگن موز اس لاگن کھورن ول لگی موت موز کھورن نایدن وی پیو بیا تاون نو جوان یم چھ سوئی راکت کرن استعمال سوئی راکت بناون یت منا کر محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم اور یوی نوجوان چکا سبت بڑی عرض یا جی یہ نافرمان انسان چپنن یل چو موت گسن کسرستان موت چو واقع سبتن کسرستان یلی یمائی نافرمانشی انسان گسن انکن کیا چل لکن لکن نوجوان ما چو یوی وجہ کی یل انسان بلیو پروردگار سن نافرمان محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم نافرمان شیم سن نوجوان سن شکر کت کا چیم سن یہودین سن نصاران ہن پریس کت کا چیم سن یہودین سن نصاران ہن کٹوئی کالا ایم روٹ یوئی طریق ایم روٹ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم کری گو ننگ ہر کم طرف گوئی ننگ ایم سن آخ راج چو دور اس پتا مسلمان سا منجن کس راج چو مسلمان نے مسلمان بنیو خائن ام کر پانے پانیان یعنی امیت تعلیم ہم خیانت یس تعلیم بیان کرائے محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ام کن وفا تعلیم سکتی اذا من تن پتی وچس امتی حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم دیکھو گوڑنک چیز آدم علیہ السلام اسی لے گالتی گوئی اور امیساری لباس نبر کرنا دویم چیز آو جنت من نبر کرنا آرام گاہ مجد آرام گاہ سندر روز آرام کی جائے اس جنت پتچھے پیکا آرام جایا
جنت کو تھوت چھا کر بھی آرام جا امی جنت مزاو نبر کرنا آدم علیہ السلام و سلام کمی سو گلتی آن گلتی کرنا سو گو آرام جائش اجاو نبر کرنا دریم چیز یہ مرب العالمین نامت تھایت اکولا منہا رگتن حیسو شید ما اسے کھوش گسی تکیا یہ چکتی کیا جنت سدر جنت ایک میو کھے مگر ام نشتا محروم کرنا یہ مو جنت کیوں میو نشتا اگر پچ ملک تو بیان جنت ایک میو کیوں داس ایک ساتھ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نمبر اس پر نماز پڑھنا ان صحاب صاحبن دپن بروٹ پاندرائی قدر مبارک کڑک نماز پڑھن پڑھن بروٹ پنن دست مبارک پکت کلو بروٹ یل نماز سبدو صحابو کر عرض یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نار سوئی کرو نوی حرکتہ نماز اندر آخ پہ کتے ہنا بروٹ پہن بیت پلو پنن دست مبارک بروٹ کن اینے بروٹ کن پلو کتا یہ کیا ایک میاو نماز اندرے جنت کا اخ دشت ترنگ ہاونا مہتائی تک دشت ترنگ اس کا دی مگر تا تھا بھائی نہ اگر میں سو دشت مبارک اس اندر سو دشت ترنگ آیا قیامت کی صبح تا پوشے میں ان امت اس یوں وہ نعمت و نشلا محروم کر آدم علیہ السلام ابھی غلطی سو تو بوشوے سون ہا اس از مسلمان اور نوجوان روزگار باپت چھکسٹ آسن کرا روزگار ملنا اس کر ڈگری حاصل بڑی بڑی ڈگری کر حاصل پتہ پن وہ ملنا کنن روزگار امس کیا جو کنن روزگار مل امس یو عذاب یلی رب العالمین سن نافرمان بنیو امس جس اتھ روزگار سے آئی مشکلا امس آو ریزق ساتن کو یشو گنہی کے وجہ سو یلی انسان نافرمان چو بنن یم تمس پروردگار نعمت سوزی تم چس محروم تم نش محروم کرن تم چھ چھینن پروردگار تم چھ رکاون پروردگار ان غلطی کرن او گنہے کی وجہ سوچ نہیں یم نعمت نش انسان پاتھ کر یا کر تو پت ملا چارس رب العالمین اس اس نور سو مسبو اپ اس اس اپ چاون اس اس تریش چاون ات تریش کر بقدری ات نعمت اس کر بقدری رب العالمین اس چن آج من پن کلم من سکن تریش دام دی چا نا چا کن سران کرے تا نہ بس یہ کو مو پن نے واتو شائس کم سر الفساد کو سانی ول بحر ما کا سبا اس بیت بازا چی شائس پن نے واتو اتا ہم کم ہو شائس پن کم ہن پن نے واتو سوری شائس دپن اے آب کو مو اے آب مو کرنا مگر کرن مول کو مسلمان غیر مسلم راینا پوش ٹرائیڈ سا آبس اندر کی اس آبس پانی ات آبس کرز دا قدری یوی آب چھون پروردگار یوی نام چھین پروردگار برحال بوس اس عرض کرن کی یلیس یمن چیزن بے قدری کر یلیس ات یعنی رب العالمین سنجس یلی رب العالمین سن نافرمانی کر رب العالمین انسوٹ ریزیت کی مسلمان رزق کام رزق کام چکرن پروردگار مسلمان نافرمان بوجو حدیث مبارک کرن بیان محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماون و ان الرجل لا يحرم الرزق بخطيئه يعملها اپن اخ انسان رزق نے گنہ کے وجہ دش گنہ کے وجہ گناہ کرنے کے سبب رزق روز کی نشمن رزق کی نشمن محروم کر گناہ یہ لگا کہ انسان کر ہم شیوان رزق رزق کی ساتھ ہم شیوان رزق کا عمل کر لیے نا انسان تو گناہ کر خطا کر گناہ گار چھ بن نا فرمان شکر ہم چھ پر روزگار روزان اخ نوجوان یوش ڈگری حاصل کر بٹ بٹ ڈگری حاصل کر دپان ملم نا روزگار مگر امس تم مشکلات پہ پت پہ روزگار ملن کی یہ پن زمین کن روزگار خطر پہ یہ بینکس ہوان قرض روزگار خطر ہے بہ لگ نا روزگار بہ دمہ رشوت مگر رشوت دین تو حرام رشوت دین تو حرام مگر یہ پہ مجبور گھن امس مشکلات پہ اور مگر یہ مسلمان با کردار آسے
پز پون آ فرما بردار پروردگار سن تیل کر ہر کم پروردگار ان آسا یوزن بیان کر پروردگار قرآن مجید اندر فرماون فرماون محمد رسول فرماون پروردگار ومن یتق اللہ اللہ تبارک تعالیٰ کھوسن یعنی رب العالمین سن نافرمانی کھوسن گناہ کرنس کھوسن یجعل لہ من امرہ یسرا تیل پروردگار تم سنس ہر کام سہل تو آسان یل رب العالمین کھوسن وول انسان ہر کام کم سنس سہل تو آسان پروردگار یہ قرآن ومن یتق اللہ یجعل لہ من امرہ یسرا تیل ہر کام آسان کرنا پروردگار مگر یہ نافرمانی کرن ان خطر قوم بن ہر کام اتھے کت نوجوان علم یل حاصل کرے یہ گھ آسن گنہ نش یل گناہ کرے تیل علم نش ون تیل چھس علم حاصل گا یہ نوجوان فکر لکٹن لکٹن فکر یل طالب علم لکٹن سکولن اندر پرائمری سکول یا مڈل سکولس اندر پڑھن اور پہ ہائر سیکنڈری گھن پہ لاگن تھی سہ غلطی کر نوجوانس پتوئی یہ لاگن کھانا برائی کر بے حیائی کر پہ کتاب ٹھیل ہت وتن دن دارکی وٹ کھسن بالس کھسن شی بال کن آن پہ پھیرن تپری سن افسمانی کر بے حیائی پھلاؤن پھلاؤن پہ امس علم حاصل گھن یہ علم حاصل کرنے خاطر تھی گھن مسلمان اخ نوجوان پاک صاف دل گھن صاف کیا یہ علم رب العالمین فضل رب العالمین بیان فرماون بیان فرماون علم علم حاصل انسان کر یہ رب العالمین فضل یہ تم سی حاصل گھن شخص ونہ نش پاک ونہ نش صاف آمس علم تہ حاصل یہ وجہ امام شافی رحمت اللہ علیہ اک سات پنس استاد بروٹ کن بہت امام مالک رحمت اللہ علیہ ام سی بروٹ کن بہت دزان یل امام شافی پیچھے امس نش دزان امام مالک رحمت اللہ علیہ نش اور یہ لوگ امس یہ حیران گوئے ام صلاحیت وچت ام قابلیت وچت یہ گو سٹھا حیران امام مالک رحمت اللہ علیہ امام شافی سندس ذہانت پہ ات قابلیت پہ ات صلاحیت پہ فرماون اللہ تبارک و تعالیٰ سن قسم اللہ تبارک و تعالیٰ سن قسم مے پی چکن نظر بھس وچن چکن ٹھیک پروردگارن دلس اندر نور کورمت یہ ون امام مالک رحمت اللہ علیہ ون امام شافی رحمت اللہ علیہ دپان رب سن چن قسم چانس دلس اندر پروردگار نور نور کورمت پود لہذا یت نور یت نور چھت کرک نافرمانی سوچ یت نور چھت کرک نافرمانی سوچ یس کر امام شافی رحمت اللہ علیہ بیان کرنے عربی پہ شکوت الى وکیل سوء حفظی مے سا کر اک سات شکایت امام وکیل رحمت اللہ علیہ نش قوت حفظی اس پہ یعنی کوئی حافظ اس پہ کم مے سا ہے کمزوری یعنی تعلیم حاصل کرنے پہ آئی مے کمزوری مے کر شکایت فرمان شکوت الى وکیل سوء حفظی شکایت کر میون کوچ حافظ یہ گو کمزور امام وکی رحمت اللہ علیہ ام کر نصیحت ام فرمو کیا فرمون فارشدنی الى ترک معاصی اے امام شافی رحمت اللہ علیہ گناہ نش کر پرہیز گناہ تراو گناہ نش روز پات فإن العلم فضل من الہی یہ علم رب العالمین سن فضل علم رب العالمین سن فضل لہذا روز گناہ نش پاک گناہ تراو ادھ گی علم حاصل و
والفضل الله لا يؤتى لآسي یہ فضل چھن حاصل نافرمان انسانس نافرمانس چھن حاصل گسن کہ او یوس شخص یوس نوجوان رب العالمین سن نافرمان بنی محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم نافرمان بنی تمس علم واسل گسن کو مسلمان گس با نس روزن یل ناوی علم حاصل کرن چن گسن گنہان گس با روزن کیا یہ شو گسن حاضر او جتھے کہ دل انسان نافرمانی چھ کرن امی سن نافرمانی کی وجہ چھ امی سنن عملن گسن نوڑا یہ میں پت می جمع ارو چھ کومت حضرت صوبان رضی اللہ تعالی عنہ چھ بیان فرماون لا علمنا اقواما من امتی یاتون یوم القیامت بحسنات امثال جبال انتهاما بیضا فرماون یقینا مینس امت اندر یہ اک شخص تم لوکن یعنی قیامت کی دو یعنی پانی تم حسنات نیکیت تہام کس پہاڑس برابر اور تم آشن چمکن تم عمل ولاک فرماون اللہ عز و جل حبا منصورا اللہ تبارک و تعالی کر چمنی عملن حبا منصورا چمنی کری اڑوئی گڑد فرماون فقا کالا صوبان رضی اللہ تعالی عنہ کر عرض یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سیخم لنا جلیہم لنا یہ کرو حض واضح یہ کرو حض بیان کھولت ونو حض کیا اللہ نکونا منہم ونحن لا نعلم خبر اسما آسو لا علم کی وجہ یمن لوکن سوئی یہ کرو حض بیان یم کم لوگ یہزن عمل بشر کس مادان اندر قیامت ابا منصورہ بنی اڑوئی گرد بنی یہ کرو حض بیان خبر اسما بنو یا نزانس من یم لوکن سپداؤ شامل یہ کرو حض واضح کلت کرو حض بیان یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قال اما انہم اقوالکم فرماون تم آسن تہد بوئے ومن جلدتكم بياشن تهني قوم وسم لوك وياخذون من الليل كما تاخذون جماشن تدك توي سويت راتس قيام كرن اتك توي سوراتس قيام كرن ولكنهم اقواما اذا خلوا بمحارم الله انتهكوها يلتم الگاشن خلوت سندراسن تہ ڈلت خلوت اندر آن یعنی توت تہ ست قیام کر رات مگر یل خلوت اندر آن تم آن تم کام کران تم حرام کام حرام کام نش آن تم پان بچاؤن تم حرام کام رب العالمین حرام یم رب العالمین حرام کام کر بیان تم نش آن پن دام بچاؤن تم یعنی خلوت اندر آن تم کام کر وچھو ازک نوجوان یم کالچن کل پیٹ لیب دس دور تو پچھو لا موبائل ات کے پزان پروردگار یہ کیا چھ آسن پتہ وچھن یہ کیا چھ دوچھا آسن وچھن یہ کیا چھ کھلوت سندر آسن پتہ موبائل اس کرن ایزاد بت پروردگار او تا چھ آسن مسلمان اس سوچ اندر سفر اندر قیام کرن نماز پڑھن مگر الگ روز چھ آسن تیمے کام کرن یم کام پروردگار حرام آسن فرماون خلوت سندر آسن دمے کام کرن یو رب العالمین حرام آسن و یا سیز حالت یم نی بنی ابا منصورا عملن ماشر کس مادان سندر اور یتے کچ یلس نا فرمان با یہ بنی اور یتھا یت قومس کیا سب دی شو بیان کر متن سات محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم از دوست دا شت تی تو جی وری جو چ بیان کر مت کیا سب دی اخر زمان سندر یہ شو سب دی مت فرمان سا یقون فی اخر زمان قصبن و قصبن و مسبن اخر زمان اس یل واقعی اور لوک ایسن لوکن پھر لوک ایسن زمین اندر گڑت اور لوکن پھر کنن بارش گشن اجل اور یمن سب کے مسکو سور
یمن سپد مسکو صورت یم گھن زمین اندر پڑھ اور یمن سی یہ شکل بدل اور یمن گھس پن ہن بارش نازل فرما صاحب صاحب کران عرض متا وزالک یا رسول اللہ یہ کر حال سپدی حالت یہ کر سپدی کمس ست سپدی فرما محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرما قال اذا زهرت المغازف یلی ماسوکی ہن یعنی گونک سامان یل عام سبجن عام پنن گونک سامان اور بیاسن گون واجنی عام بی سبی ہرا یلی شراب آسن حلحال سمجن لوک یلی حالت سبجی لوکن پر سبجی گا آکسن زمین سندر بڑی بی پیدو کنین ہنز بارش اور بی سبجی ون یس حالت یہ کور بیان تم سات محمد عربی صلی اللہ علیہ وسلم بہرحال موضوع طویل مگر وقت بروٹ پکنہ اجازت کی رب العالمین سان پروزگار یہ کام نش دس نجات سان پروزگار اس بچائے یہ حرام کام نش سان پروزگار اس کر پنہ حفاظت سبازت کرنے وول سبازت کرنے وول قرآن پہ عمل کرنے توفیق حدیثن پہ عمل کرنے توفیق اس آو اسلام بہار اسو اسلام بہار اسو قرآن بہار اسو حدیثن ہند بہار مسلمان کر پنہ روش راوٹ مسلمان کر پنہ روش راوٹ نوجوان کر اس ہدایت بزرگن کر پنہ دستگیری بڑی مال کر پرد خوشی یم تم دنیا درائے تم کر محروم ہر کانہ سختی سے سکر دور سان پروزگار تمام بیمار سو شفا یم گھر اندر بیمار تم سو شفا یم ہسپتال اندر بیمار تم سو شفا سان پروزگار ٹھیک شفا سوزن وول سوچ دود کاسن وول سان پروزگار تمام مسلمان بیمار کاس سان پروزگار ژٕ کر پنہ حفاظت ژٕ کر پنہ حفاظت ژٕ کر پنہ حفاظت حفاظت کرنے وول آمین واخر دعوانا ان الحمد للہ رب العالمین بارک اللہ لنا ولکم.